إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بدا أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله وانظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون وقال النبي صلى الله عليه وسلم إذا قمتم صلاة فصل صلاة مودع أو كما قال النبي صلى الله عليه وسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا
اللهم استر عوراتنا وآمن روعاتنا، اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم آتك رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار، اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام، وأذل الشرك والمشركين واليهود والنصارى والهنود في كل مقام، اللهم أحسن عاقبتنا في الأمور كلها، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربيانا صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. محمد رهبر الدنيا ودين، محمد رحمة للعالمين، محمد رحمة للعالمين، تمس حسن نست خلقس کس چسانی، تمس حسن نست خلقس کس چسانی، تمس یو اس اخا بے نازنین چھم، تمس یو اس اخا بے نازنین چھم، محمد رہبر دنیا و دین چھم، صدهایم زون یدوی غاچ ترویت، صدهایم زون یدوی غاچ ترویت، مگر چماچت یوتا سن روی جبین چھم، چھما تیس یوتا سن روی جبین چھم، محمد رحمتا للعالمین چھم، سخنور عالم س مزا ایک تیا، سخنور عالم س مزا ایک تیا، تسن اخ اخ سخن کوتا زرین چھم، تسن اخ اخ سخن کوتا زرین چھم،
محمد رحمت للعالمین چھم صلی اللہ علیہ وسلم. تمام قسم حمد و ثنا، حمد و تعریف، شکر و صفات، بدرگی و برتری اللہ بدرگ و برتر سند ذات اقدس حق، بیش بہا درود و رحمت، درود و عظمت، درود و برکات، کائنات کے سرہبر آدم، رہبر کامل، سید الاولین والآخرین، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آخرت اس مقابل چھو دنیاوی زندگی سٹھا کلیل، محدود، مختصر، اور دانت بینا کو رخصوی بیان یوسیت مختصر زندگی اندر لا محدود زندگی ہنز تیاری کئی کاج قرآن مجیدن کر سورہ آل عمران کے حوالہ بیان کل نفس ذائقۃ الموت، جوانی لبن والی، صحت و تندرستی حاصل کرن والی، مال جائیداد چھپا جماز دوران ماز کر کا دے ماز کر کا یہ چھ آداب جمعہ انتہائی زیادہ کوتاہی نظر یوان جمعہ دو یو صاحب اوڑی یتھس مقام جائے میل تتھی تھوی تشریف یس پھیکیو پیٹ چھو کھسن سوت چھو بے ادب اور یس ونن لڑی پکیو یو کنیا حکن فرموک فقط لگو ام کر لگو کام یو گو جمعہ کے ثواب نش کمی محسوس لب امس مل نہ برابر جمعہ اجر و ثواب جمعہ دو چھو کوٹ زہر کن تھوی تم منع بہن جمعہ کن آداب اندر چھو خاموشی اخشرت یم خاموشی توڑ تم کر جمعہ خلاف ورزی سگو ثوابس نش کمی محسوس لبن لہذا شاید چھ یت جائی تی ابتدا سندر جمعہ کن آداب متعلق کت کرنی ضرورت لہذا اللہ تعالیٰ اگر یوتھ کنسی خطیب تھو ذمہ داری سہ کر یت جامع مسجد اندر سے آداب جمعہ متعلق کی جمعہ بیان کرنے کوشش انشاءاللہ. فرمو کل نفس ذائقۃ الموت پرت کنسی متنفس موتک پیال چون کہن تشت آمد دنیاوی زندگی اندر دائمی زندگی حاصل کرنے خاطر رب فرماون وانما توفون اجورکم یوم القیامہ مگر یمن شیٹھن ستھن ستجہن پنچہن ترہن ورین زندگی لبن والس آخرت ساندر پنن کرتوتن مطابق پنن اعمالن مطابق پنن زندگی ہز صحیح مطابق مکمل بدل دن مکمل مزور دن در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ رب پربان فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز یو صاحب یم پت زندگی لبنس اندر پنن پان گو ناری جہنم نش محفوظ لبن اور جنت اندر دسس جائے رب کائنات پروردگار یت جماعت کر جنت اندر جائے سانن والدین کر جنت الفردوس اندر جائے مت حاضرین دی جہنم نش نہ جائے آمین یا رب العالمین. فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز پاس یمس ناری جہنم نش میول بچاؤ جنت سندر کر داخل پروردگارن سورہ آل عمران چھس ونن فقد فاز
حال مازیس پر یل قادی استعمال کرنا اتندر چن شک شبہ روادن فقد پاس پاس گو یوہی کامیا اصل کامیا بیشی یوہی یم جہنم نشلوب نجات جنت ساندر لوگن پنن داخل پنن مقام مگر اب فرماون اب جنت سواتن ستان چھتائی واریہ مرحلو مزتائی پنن زندگی کرن اخ بڑ مرحل چھو آگو تو آئی میں عالم عروہ پیٹ تو آئی و عالم رحم پیٹ تو آئی گزر و ماجی ہندی شکم ساندر ناوریت رحم ساندر ناوریت تو ایش عالم عروہ سندر کرمت اللہ تعالی سسویت واد تو ایو دیو زندگی اونش ایم پچھ تریم زندگی تو تریم عالم چھو تو عالم دنیا مگر یہ دنیا شو الدنیا حلوت خضرہ یہ دنیا شو میوٹ یہ دنیا شو اٹریکٹیو یہ دنیا شو پرکشش اوائی کر یہ امت بروہی باخبر رب کائنات انسانیت بروٹھی باخبر رب کائنات ومن حیات الدنیا بیشنی دنیای زندگی الا مگر چھ متاع الغرور اک دوک سودا یم دنیا ہک سودا ہن چواری ہن دوک دوک یتن تہی دی دو یتن از کس مسلمان اس لگ دو یتن از کس جوان اس لگ دو یتن از کس تاجر اس لگ دو یتن از کس زمیندار اس لگ دو یہ دنیا شو دو خزد یم شو دو خزد یتن متوار یہن یمن قوموس عقل وول سمجھن یمن قوموس دانا تبینا سمجھن مگر دنیا ہن آورائی تم تت پوٹ تمن گئی لائف آفٹر ڈیتھ مشرب تمو دوب یس یت کامیاب سوئی شتائی تی کامیاب یمیس یت ایش آرام تم سوئی شتائی تی ایش آرام یس یت عبدالعباد سوئی شتائی تی عبدالعباد نعود باللہ یمیس یت سختی تمیس شتائی تی سختی یس یت کمزور سوئی شتائی تی کمزور امن ول شیطان نال دوخن نال رب فرماون یشن کا ام خاطر چھتے تے بیا خایت کریمہ پڑھو سگو سورہ کہف یوسا جمعہ دو پڑھنک چھو حکم جمعہ دو گسی اک انسان نماز فجر بعد غروب آفتاب برہ برہ پڑھو جمعہ برہ یوس تحت میں ون شیون کمپلسری کمپلسری شن کے غروب آفتاب برہ برہ گئی جمعہ دو سورہ کہف یون تلاوت کرنا یلی سورہ کہف کر تلاوت ایک جمعہ پر بیز جمعہ استام دی امیس اخ نور ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اتندر چھرب فرماون وود الکتاب دوش ینوول اس کرو پریت کنس صاحب پنن پنن نام اعمال ہوا وود الکتاب یہ کتاب عبادت طور کھولنا پتی پریت کنس صاحب حوال کرنا خوش قسمت آسن یمن دشن ساتھس کے دی پروردگار یہ جماعت تھزن دشن والن بد قسمت آسن یمن خور ساتھس کے دی پروردگار کی بد قسمت آسن تم یمن پیٹ پیچھے یمن کن وچھن تے برداشت کرنے ذات ذل جلال حضرت اللہ وود الکتاب کتابی مچراون کتابی کھولن امپتی حوال کر رب فرماون فطر المجرمین پاس آز وشیخ کافر مشرک مجرم نافرمان باگی سرکش یم وشیخ فطر المجرمین پاس وشیخ یم مجرم مشفقین مما فی یمن آس نٹ یمن آس تھر یم گچھن پنس پانس پہ کرن افسوس فطر المجرمین مشفقین مما فی یم خوزن یم بامبرن یمن لگ تھر کینس مشفقین مما فی یہ کینسا یم اف کتاب مزوچ اف کتاب مزوچ آئی سے سوری دارج یل مجرم سی کتاب حوال کرن فطر المجرمین مشفقین مما فی ویقولون
بی وانن یم مجرم وانن مشرک وانن کافر وانن بے دین وانن نافرمان وانن باغی وانن سرکش وانن ویقولون یا ویلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة الا احصاها یا ویلتنا یم وانن ہای افسوس یم کرن واہ واللہ یم کرن اوف یم کرن افسوس یا ویلتنا ما لهذا الكتاب یا ویلتنا ما لهذا الكتاب یہ کس کتابا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا عصاها یم معنی کتاب شن مین نہ لکٹ عمل تھامس کھٹت نہ بڑ عمل تھامس کھٹت یم کیا کرن کام یا ویلتنا ما لهذا الكتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا عصاها یم کرن افسوس ام پت وانن دپن یہ کس کتاب آئی ایسے حوالہ کرن یت کتاب اندر چھن کہن تی چیز پوشید یت من چھ مکمل درج سن لکٹ عمل تی تو بڑ عمل تی و وجدو ما عملو حاضرا یم لبن پنن اعمال پانس بروک کن پنن چشمن بروک کن لبن یم پنن اعمال پنن حرکات پنن دوہل پنن روتل پنن زینن پنن مینن پنن تولن پنن وشن پنن بودن پنن خرچاون ووجدو ما عملو حاضرا یم لبن سارے اعمال پانس بروک کنی ام پت ولا یظلم ربک احدا اعلان کر حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیین کانسیت امیدو ظلم کرن از طرف حضرت اللہ یہ کیسا انسان کمو متاثر یہ کیسا انسان سن کرتو تاثر تینیس بروک کن تمہیں مطابق دیس مزور تمہیں مطابق دیس اجر و ثواب یا تمہیں مطابق دیس عتاب و عذاب ذات ذل جلال حضرت اللہ اوائیون امام بخاری امام مسلم امام ابو داود امام نسائی امام احمد رحمهم اللہ علیہم اجمعین قریبا ان ساروی محدثین رحمهم اللہ علیہم اجمعین الفاظن ہن چھو تغیر تبدل الفاظ چھ مختلف مختلف کتابن اندر یم الفاظ مے چھ انمت یم چھ امام احمد رحمت اللہ علیہ انمت پنی مسند احمد کے حوالہ حدیث نمبر 24 215 راویش موج عائشہ صدیقہ رضی اللہ تعالی فرماون مے بوز سمیت النبی صلی اللہ علیہ وسلم یقول فی بعض صلاته مے بوز نماز اندر یہ دعا مانگن یہ زارا پار کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گبر مین عزیز مین شفیق مین یار مین دوست مین بزرگ ماج کوڑ ہمشیر پڑمت مین پٹ طالب علم تم تھاون یاد سون چھ ایمان تو منہج جنتک دروازہ یین تو تام کھول یو تام نے جنت کس دروازہ دستک دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس جنتک محافظ آسی یس جنتک روش در آسی یس جنت کس دروازس لاکھ کرت آسی یہ ال ٹھک ٹھک بوزی یہ ال آواز بوزی یہ دی اندر آواز جنت کس دروازس دستک دن والی ایس ونیو توی کم چھو جنت کس دروازس دک دیوان ونی انا محمد صلی اللہ علیہ وسلم بشوز محمد صلی اللہ علیہ وسلم یہ لیے جنت محافظ یہ بوزی جنت کس دروازہ چھ دک دیوان محمد رسول اللہ یہ ونی میں تو سی حکم کرنا مت جنت دروازہ کھول جون تو تام یو تام جنت سندر سب سے پہلے پن قدم مبارک ٹھہراون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ہمیں باوجود عائشہ رضی اللہ عنہ میں بوز کینتن نمازن اندر یہ دعا منگن کسرت سان میان دل قرار میان چشمن ہن شہجار محمد رسول اللہ
دعا کیا اس اللہم حاسبنی حساب یسیرا جمعہ دو ازون مولوی سب سے پاک جمعہ دو گز بوز نہیں باقی اجتماع اندر ہکیو پڑے جمعہ دو چھنو مولوی سے آواز را لاؤنی چھ اجازت کے اللہم حاسبنی حساب یسیرا ایمیان رب ایمیان معبود برک سجد مبارک سندر زارو کتار چشمان مبارکو اوشحارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بار بار رب سندر بار کرن زار پار کرن اول سید الاولین والآخرین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان ربن سورہ فتح کے حوال کرمد بیان لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وتأخر ویتم نعمتہ ویہدیک صراطا مستقیما ایمان رسول صلی اللہ علیہ وسلم میں چھو تو یہ خوش خبری بود نمس اگر نبوت برو کن قسم کانت معاملہ سے یا نبوت بد کانت معاملہ سے امن تمام معاملہ تن اندر چکس بری کرمت پروردگار تو ایشو مغفرت سک نواز میں ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ تو ای پیٹ کر اتمام نعمت تو ای پیٹ کر مکمل نعمت پانین دل ذات ذل جلال حضرت اللہ ویہدی کسی آت مستقیمہ باقی انسان چتار از گس روز ان سرات مستقیم اس پر اج گس آخری لمحاتن فورن لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں گس آخری وقت استام دین پوشنا ان پروردگار اسلام پوشنا ان پروردگار مگر تہندس ذات مبارکہ اس متعلق چواد کرم پروردگار ویہدیک صراطم مستقیما میں چمئی سے ہدایت کرمت صراط مستقیم تو یہ کیوں صراط مستقیم نش ذات کن لمحات کن سکنت کن سہتے ہے کیوں تو صراط مستقیم نش اور یور گچت تو شو کامیاب کامران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر میں باوجود چون تمیون پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز اندر کرندار پا اللہم حاسبنی حساب یسیرا یہ دعا چھ بوزن چن میری موج عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فلم من صرف قلت یا نبی اللہ یہ سلام پھر ام پت کر خرو یہ مبارک اس کن پیغمبر برحق صلی اللہ علیہ وسلم ہاں یہ گرس اندر اسمس نماز گرس مزیل سلام پھر ات نماز نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم ام پت یہ لی پنن گروالن کن کر خ پنن رو یہ مبارک مدراو زبان مبارک یا نبی اللہ اے رب سندھ پیغمبر صلی اللہ علیہ مل حساب الیسیر میں ون تو تشو بار بار منگن حاسب نی حساب الیسیر میں تر تو فکری یہ کیا گو سہل تا آسان حساب عائشہ بہ سمجھاوا عائشہ بتارے کت فکر رضی اللہ تعالی جواب دیت محمد رسول اللہ ان ينظر فی کتابه فیتجاوز عنہ اے عائشہ سہل تا آسان صاحب گو یل کتابن کن یمن نام اعمالن کن نظر ترائی پنن پروردگار اشس کر اندر پار یل سنس نام اعمالس کن پنی نظر مبارک تراوک پروردگار ست ہی نظر تروزی سنس نام اعمالس سنس نام اعمالس لوگ زن سن انہو منوقشن حساب یوم ازن عائشت حلقہ اے عائشہ یم سنس نام اعمالس یم سنس کتاب سن لاغ پروردگار یم سنس نام اعمالس سن لاغ پروردگار یا عائشہ تو حلق سگو حلا سو
ہیکن بچت اگر سن لاگس نمے مالس اگر پور لاگس حساب ذات ذل جلال حضرت اللہ مبارکی سبس کرکنے رحمت اللہ غلام نبی مبارکی رحمت اللہ تمن سہل کری زم حساب وزن میزان ربس کرن زار استیچس کرن جمعہ دو زار ورن چز سہل کری زم حساب وزن میزان سرات سن تار دیزم بانور ایمان وڈنک پٹیشن دنیس علمی مرنک وقت یلمی امانت دارس امانت حوال کرنو وقت واتی میں کیا کہی سہل سکن رات کر زم تھوی زم من یہ وقت کر زم سہل یہ گڑی کر زم سہل نیٹ پور کی مسلمانہ نوگام کی مسلمانہ محجور نگر کی مسلمانہ چھان پور کی مسلمانہ گام کت قصب کی مسلمانہ چوئنت مین چھن کتھی چوئنت مین دہل چھنا پر بنیمز چوئنت مین روتل چھنا پر بنیمز امی گڑی خطر و زارا پار کارن سہلت آسان آسنچ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عائشہ فرماون بیش سموچ امتچ یم سندس کچھ مبارکس کن یم سندس سینے مبارکس کن اخری ایامن اندر پنن ساری مبارک استویت محمد رسول اللہ بیش سموچ امتچ یم سند اخری ایامن اندر دہانے مبارکوک لاب رلو لال رلو لابی مبارک سے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان لکٹ عظمت میانی اوسک لاب رلو میانی اوسک لال رلو لابی مبارک سے دہان مقدس سے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل میون بوئی آو خبر نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم میون بوئی عبد الرحمن چاو درواز مگر یہ چاہم مسواک کرن کا پیغمبر صلی اللہ علیہ وسلم آج پہ مسواک اس کن ندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسواک اس کن کشمانی مبارک مدعی گانٹی میں قرارنس مسواک کری باز ابن آواز مبارک اس گمس پاست ساری مبارک اس کرو کشارہ آئیش مسواک کری محمد رسول اللہ میں نیو بوئیس مسواک ات کریم ذہس پیٹھی محس دیتوں تلیس واپس بنی محس کروں ساپت پلنوں پنی سردار صلی اللہ علیہ میون سردار صلی اللہ علیہ وسلم یہ لے پنیس دہانے مبارک کاس کن کو پنونی مسواک نیون دندانی مبارکن از گم سکت کم سکت صاف حکن مسواک از دیت جناب محمد رسول اللہ دہانے مبارکش آوازی مبارک تے از گم سپست دہانے مبارکش سکت تے از گم سکم اللہ اکبر یہ لبو وشن چھسی مندر رسول سسلم چنی حکن مسواک زبیت مینیو مسواک میں قرار از میدیو حض میدیو زبیت مسواک میانی دہانوک لال رلیوات مسواک یوہی پھرنو پنن دندانی مبارکان پنن دہانے مقدس جناب محمد رسول اللہ حالت کی میون سردار صلی اللہ علیہ وسلم چھ امسات دعا مند اللہم اعینی علی غمرات الموت و سکرات الموت اے میانی معبود برحق اے میانی رب موت کی گمت سکتی نشی مدد منگن محمد رسول اللہ
موت کے غم تو سختی نشی مدد منگن نبی آخر الزمان صلی اللہ علیہ فرموخ یہ خطرناک گڑی ام ساتھ گس سہل تا آسان کرن ذات ذل جلال حضرت اللہ مبارک سب سے کرکنی دبن سہل سکن رات کر زم تھو زم منن بشارت رحمت چے از باغ جنن مہربان کر کے میں گڑی سہل کا سہل مگر ہم پچم قبرے واسو ال قبرے والے نیرن واپس یار دوست رشتہ دار اولاد نیرن واپس حساب چھم کون سی زنی حساب چھم ال حساب کون سی زنی چھ سل چھ سی تیز لاینا تبن چھ سین نکیرو منکرن ہندس جواب نکیرو منکرن ہندس جواب تھوم سا بت قدم قولو قرار کرتھم یہ منزل تہ سہل تا آسان یا جماعت سان سان والدین سہل ونن والس تو بودن والسان آمین یا رب العالمین مگر ام پت چھ بیاکھ آر ام پت گچھے میشر باپا آفتاب یس ونکنس دوئے تر لچھ میل چھ اس نش دور اللہ اکبر مگر یل آفتاب اس اکوئی میل پت کس حالت اس اللہ اکبر تریش تریش کر ارک ارک گچھے مگر بسی کرن دارا پار نصیبا کوسرو کرزم مدر آب وچن خی رلورا با جمل اسہا آب یہ کیسے ون ستیو یہ کیسے بوزن ستیو تو اسل ام خطر دیز رول مربن یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ایماندارا مسلمانا چاہ کھوچ زی دنیا کھوچ جا یا نہ کھوچ جا مگر چکھوچ چکھوچ ایماندار چکھوچ یہ کیا ایمان شیطن ورین من ذات ذل جلال حضرت اللہ دنیا ہائی پنن پور مینٹل دنیا گس پاگلن ہند پٹ تم فصل کرن یم فصل عقل تے آسن بعید فطر پست آسن خلاف انسانیت پست آسن خلاف پٹ پٹ میں ہفت فصل دیت سپریم کورٹن شادی شدہ زنان شاہزا یہ خاندر پت پنی لمحات یم سید یچ بسر کرن تم سید ہک بسر پاگل ہوئی ہے دنیا ان کو پتہ ہی نہیں ہے کہ ہم کیا فیصلہ دیں یہ فیصلہ سراسر انسانیت اور فطرت کے منافع ہے اس فیصلے کو کوئی فطرت سلیم رکھنے والا انسان قبول کرنے کے لیے تیار اپنے لوگ خفا ہو رہے ہیں لیکن ان لوگوں کو کوئی پاس لحاظ ہی نہیں ہے کہ ہم کیا کہہ رہے ہیں ہم کیا لوگوں کو دکھا رہے ہیں دراصل ان کے پاس نہ ایمان ہے نہ آفاقی پیغام ہے نہ آسمانی تعلیم ہے یہ لی فصل برونہ کن آؤ کتا خوش قسمت اسلام سے جڑے مت ذات ذل جلال حضرت اللہ انسان پکڑ گھن پروردگارا بس پہ تک تعلیم ست ایمان ست اسلام ست یہ میں قدم قدمس پہ رہبری کرم چانہ کتاب تو چان پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمان تعلیم آفاقی تعلیم یمن چھ تکلیف امن چھ پت پت پکنک ماد بیس دراصل چھ یم دپن یورپن کر زہرن ترقی یم چھ دپن تم وات کتہ کو اک زمانہ اس تم از بیکورڈ اک زمانہ اس تم از ڈیپینڈنٹ اک زمانہ اس تم اس نہ سٹینڈ ود ہوم
اک زمانہ اس تمن اس سٹیبلٹی اک زمانہ اس تم اس بین کن محتاج لیکن آج یورپس کن وچن بظاہر تم ڈیولپڈ نظر یوان مگر اخلاقن تم بیکورڈ اخلاقن تم انتہائی پست انتہائی نوتوان انتہائی کمزور تت رومت رشت موج کیا گئی کور کیا گئی تت ون تم ول لیو ٹوگیدر ناٹ میرڈ ٹوگیدر تم ون آج ماجہ ست زندگی بسر نیچیس گھس موج خوش تو امس زندگی بائس گھس بین خوش تو امس زندگی ماس گھس خوش پوہ گھس خوش یمن اس بدب تو طور احترام تو بدب تو طور ہائی ہچ نگاہ تھون حکم کرنا مگر چیزس کن پکان اچھا رب دن تھی کھوجو یہ تم لدین بے دین قانون نلمت کرو یہ تہند خطر ہلاکت شدہ یہ تہند خطر انتہائی کبھی انتہائی ناپسند تہند خطر پسندیدہ سہ گو رب سن قانون سہ گو فرمان محمد رسول اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ و ایمانو یل تو یت اسو کھوت تل دیو نو تو ہاو دی کاو سرچ تری تل گسو تو قبر سہل تا اگر تو یت اسو بے ڈر گن اس پنا ابی ابن قاب سری پڑی رضی اللہ ابی ابن قاب گو سو یس امام کر مقرر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سین دنیا ہمز نیر نہ پات دوبارہ مسلمان اجتماعی طور جماعتی طور نماز پرناون خاطر فاروق اعظم رضی اللہ تعالی یمن میانین گوبرن عزیزن شفیقن یکن فیوجن شیون تراون تل چھ پیغمبر کریم سسلمو ترین دوہن پر مستراوی تو کیا چھو رتس پرن اوی چھو زپن تکلیف چھ ضروری تی مین گوبر چھ بعد اوقاتن اندر کنفیوژن شکار گژھن مین عزیز تہ شفیق تھاون یاد امچ علت کر پانے بیان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس پڑھا او تریو دوہ بجائے چوری می دوی تی پنچ می دوی تی شے می دوی تی سچ می دوی تی کن ترہن یا ترہن دوہن برابر لیکن علت کرخ پانے بیان اج گو خوف یہ گوس نے میان کنٹینیو با جماعت پرن سے فرض کرن پر میں اس امت چ تکلف کھایا امت گسن تکلف اس اندر بیچ امت اس گسن سختی گاتھے یہ پڑی ہوئی مسوا گبر میں تھاون یاد یم چھ اصول یم لگن تو بقار پر مغلا ولا شک علی امتی لامرتهم بالسواک ما اكل الصلاه اگر میں اس امت اس گرا گزرے گوب گچھے بدیم ہا امت اس حکم پرت نماز سے اجو کر مسواک مگر یل میں دون چیزن ہن اختیار اوز دین یوا گبرو عزیز و یاد اس تھوجو یل میں دون چیزن ہن اختیار اوز دیون یہ کر خاص کنی سہل اپشن اس قبول کرن آسان اپشن اس قبول کرن جناب محمد رسول اللہ تراوی نماز یا تہجد نماز یہ سدا اجر ثواب واجب نماز فرائض و پتہ چھ یہ نماز پسندیدہ در دربار حضرت اللہ مگر یہ کروا فرض نہ فرض نہ کی پنہ خاطر چھ یہ فرض رسول صلی اللہ علیہ وسلم مگر امت خاطر چھ یہ فرض تراوی ہیک نہ قیامت تام کان فرض دت قرار ہیکیا اگر نہ تراوی کان پر امس ہیک نہ مجرم دت کہن تہ قرار البتہ مسلمان چھ پسند کرن بہ کر سا ہر اخ ادا عمل مز یس ادا یس عمل چھ عمل مز ان مز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں بہرحال یا می زمنن کا یوہی ابی ابی ابن قاب رضی اللہ عنہ امسی ون فاروق اعظم رضی اللہ دنیا قرآن مجید چھ بار بار ون یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ با ایمانو تو کھوتو می سمجھاو تہ یہ کیا وہ تقوا دنیا سے می کا چپ پرچھن چھ چھ سو لو کان بعدی نبی لکان عمر ہر گام می پتہ آسی کان پیغمبر تیل ایسے عمر رضی اللہ تعالی چھ زلفظ گوبر تھون یاد اگو محدث یا گو محدث
محدث گو یس حدیث زانن وول حدیث جمع کرن وول حدیث اصول زانن وول یا گو محدث یمس الہام چھ کرن ذات ذل جلال حضرت پرت کن امت من چھ تم نفر تلن آمت یہندس الہامس تائید چھ کرمز پروردگارن میانہ امتک محدث گو فاروق عدم رضی اللہ تعالیٰ عنہ یم سنز خواہش پہ قرآن مجید چھ گومت سدہن مقامن پہ اللہ اکبر یہ روئے زمینس پہ خواہش وس فاروق عدم رضی اللہ سا خواہش کر قبول ذات ذل جلال حضرت اللہ سب تو عمرہ کرن وول چھ نماز پڑھن مقام ابراہیم لڑ آج مشکلات ہوں مقام ابراہیم لڑ پڑھ کی رش بیڑ یتن سہل گھس تتس ہو پڑھ مگر اس مقام ابراہیم لڑ زرق نماز مشور دیتمت فاروق اعظمن رضی اللہ ابراہیم مصلی چھنا میون مشور مانیو نا مقام ابراہیم لڑ پڑھو نماز رکھو پر مشور رت مگر پانے ہک نماز بن محمد رسول اللہ یہ پانے شریعت بنا یہ پانے دین بنا یہ پانے ذکر بنا رسول سسلم دپن بہ ہک پان نماز قائم کرن امت یوتامت نا مے حکم دی یوتامت نا مے اجازت دی یوتام نا مے رہنمائی کر ذات ذل جلال حضرت اللہ یہ پانے مولوی کرنا بت بند پہ دپن کل ٹھسو اکس کرو ہو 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 یہ اسنک مقام دینس سے کھلواڑ ان گٹ پر نماز اسلام یم سات سبب یل نو چونگس تیل تراونک طاقت اس یم رات انتقال کر محمد رسول اللہ تم روز دتو یہودی ہمسائے بائی تیل ہن وزم عائشہ سردار چھم بیمار صلی اللہ علیہ وسلم دیکھنا چنگس کت تل پڑا وادم گاٹ چھم زالن لادم مگر چنگس چھم تیل تراونک طاقت یوت تام مسجد من چونگ زالنک اس طاقت دبک پڑیو انی گٹ یم اشٹویت چھ نماز پڑھن سچن سنت چھ نماز نماز من چھن اش تھاونی ٹویت نماز من اش ٹویت تھاون چھ مکروہ تہ نمازن من ناپسندید اعمالن من حرکاتن نماز من گژھن اش تھاونی اش گژھن تھاونی سجدہ گاہس کن کت کن سجدہ گاہس کن مگر یہ شریعت بناون پانے یہ دین بناون پانے شیخ البانی دپن مے ذکر ہز حد لگم سرحد لگم ذکر حض مسنون ذکر ذکر گھس کر نمازوں پتہ ستی گھس نیرن کی رات اس میں کس تاون ان مے ون تاج جمعہ دو سلام پھرتی یوت نیرن ہم سنت پڑھن مے دمس یم آسن گمت حجس عمرہ کرنی تت وچن تت لوگ گرے سنت پڑھ سنت زیادہ ثواب پڑھن گرے ہم آسن گرے پڑھن کوشر لینگویج دراما حرام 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 تم ویج دس مسجد مز پہ سہ پہ گرو ووت ہلکہ مے دس ون ون شریعتی کت مے دس یہ شیطان دشمن سہ گو نفلو نش پاس رٹ کمہ نش نفلو پہ وار وار رٹن سنت نش پت پہ وار وار رٹن فرائضو نش پت ذکر گھس کر اس اہل حدیث نوجوان زن امس پتہ کس تام فورس ون سلام پھرن یہ وٹ لگا نبر لکن دن کت کر موقع یہ طریقہ چھ صحیح پیغمبر صلی اللہ علیہ وسلم سن اک حدیث مبارک یہ لگو تھی بکار دیگر نماز پڑھ تو فوراً تشریف محمد رسول اللہ امام بخاری تنمت امام مسلم حران گئی صحابہ سلام پھرتھ یوت فوراً نیون تشریف کی محمد رسول تم ام پہ بہان ام پہ ذکر کر کم از کم سبحان اللہ دہ لٹ الحمد للہ دہ لٹ اللہ اکبر دہ لٹ کم از کم آیت الکرسی کم از کم مسنون کلمات کم از کم دہ لٹ درود برذات مقدس محمد رسول اللہ مگر آج کیا نیو فوراً تشریف بلکہ پھیکو پہ پہ ون ون پھیکو پہ پکن چھ ناجائز رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر سلام تو یم درائے یم چھ پھیکو پہ پن قدم مبارک پکنا حیران گئی صحابہ اما آج کیا نیو فوراً تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم
مگر کینٛہہ ٹایم گوٚو واپس اوٚن تشریف محمد رسول اللہ صاحب صٲبن یہِ کیٛاہ حظ وجہ تۄہہِ کیٛاہ حظ نِوٕ دِگر نٮ۪ماز پٔرتھٕے یوت سلام پھِرتھٕے یوت پننِس حُجرے مُبارکس کُن تشریف مُبارک یا رسول اللہ فرموکھ اسہِ ٲسۍ کینٛہہ دیٖنار روٗدۍمٕتۍ گرِ یِم پیٚیہِ مےٚ نٮ۪مازِ منٛز یاد مےٚ دوٚپ اگر یِم دیٖنار ہٮ۪تھ اسہِ راتھ گُزٲر بہٕ کُس جواب دِمہٕ در دربارِ حضرت اللہ یِم دیٖنار آو گۄڈنٮ۪تھ حُکُم کٔرِتھ ازواجہِ مُطیراتن صدقہٕ کرنُک خرچاونُک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادٕ چھُ قرار میلان دِلہِ مُبارکس جِنابِ محمد رسول اللہ اگر آز دَپو یَتھ مسجِد ہسا چھُ پَرٕ ؤلِو آز دِیِو ساس ساس رۄپیہِ دِموا او ساس رۄپیہِ دِن دہ ساس رۄپیہِ دِن یہِ دیٖزیو یِتھ نہٕ تُہۍ دٔپِو ظٲہرن چھُ جُمعہ اَمے خٲطرٕ نہ بہٕ چھُس نہٕ اَمہِ خٲطرٕ آمُت کیٚنٛہہ مَگر دِوان ٲسۍزیو معموٗل ٲسۍزیو یہِ تھٲیزیو مےٚ طالبہِ علمہٕ سٕنٛز کَتھ یاد یُس پانٛژھ ہَتھ ساس بَنایہِ معموٗل ہفتَس منٛز رۄبہٕ سٕنٛدِ وَتہِ منٛز خرچاوُن أمِس چھُ بشارت دِژمٕژ محمد رسول اللہ بٮ۪مارٮ۪ن حظ سوزی دوا بغٲرٕے شِفا تیٚلہِ چھے نہٕ دوا کھٮ۪نٕے ضروٗرت ایم آر آی نِش بٔزِ الٹرا ساوُنٛڈ نِش بٔزِ دوا پھل تہٕ اِنجکشن نِش بچٲیزِ پان مگر یہِ تھٲیزِ معموٗل تہٕ کٔشیٖرِ ہُنٛد سۄ رٮ۪وایتی دیٖنا پَکناوکھ ییٚلہِ بٮ۪مارَس ٲخری لَمحہٕ واتہِ تہٕ ٲسۍ اَنان ہۄکھُر تہٕ پھِرناوان ٲسۍ پیٚٹھۍ ٲسۍ اَنان ماز ترٛکھا چھِر تہٕ پھِرناوان ٲسۍ اَنان توٚملہٕ ترٛکھا تہٕ پھِرناوان ٲسۍ پیٚٹھۍ رُشوَت دِوان ظٲہرن پَروَردِگارَس یہِ دِن حظ واپسٕے یہِ دِن حظ اَتھ چھِ وَنان نظر نظر چھِ بَنان وٲجِب جُمعہَس منٛز چھُنہٕ زیادٕ موقعہٕ آسان کیٚنٛہہ البتہٕ وَنہو نظر چھِ بَنان وٲجِب ییٚلہِ نظر مٔنٛج پَتہٕ چھِ یہِ پوٗرٕ وٲجِب کَرٕنۍ مگر نظر منٛگٕنۍ چھِ بٔخیٖلَس مال کَڑنُک سبب نظر گژھِ نہٕ زیادٕ منٛگٕنۍ اِنسان گژھِ معموٗل بَناوُن ہفتَس منٛز پانٛژھ ہَتھ رۄپیہِ ساس رۄپیہِ ترٛےٚ ہَتھ رۄپیہِ ییٖژاہ آمدٔنی بہٕ خرچاو یہِ فی سبیٖل فین چھُ ضروٗرت یا نَلکہٕ چھُ ضروٗرت دار چھُ ضروٗرت دروازٕ چھُ ضروٗرت مسجِد شریٖفَس یا کانٛہہ ہمسایگی اَندر چھُ ییٚمِس نہٕ کھٮ۪ن چٮ۪ن خٲطرٕ وُڑنہٕ خٲطرٕ کیٚنٛہہ وَنٛدٕ آو کملا نِمہوس اگر نہٕ طاقت چھُس اگر نہٕ طاقت چھُس لیفا نِمہوس شُرٮ۪ن پَلو اَنہوس اَمہِ سۭتۍ بَچایی چٲنِس عیالَس تہٕ میٲنِس عیالَس بٮ۪مار پٮ۪ن نِش ذاتِ ذُل جلالِ حضرتِ اللہ جل جلالہُ جل شان پَرو نہ حظ أسۍ مقامِ اِبراہیٖمَس لَرِ نٮ۪ماز پَرموس مَشوَر چھُ رُت مگر أسۍ ہٮ۪کو نہٕ پانَے نٮ۪ماز قٲیِم کٔرِتھ کیٚنٛہہ یوٚتام نہٕ حُکُم کَرِ ذاتِ ذُل جلالِ حضرتِ اللہ وٕنۍ چھُ مَشوَرٕے چَلان جِبریٖل آو یہِ فاروق وَنان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالیٰ عنہ یہِ فاروق یادم مَشوَر دِوان یہِ مَشوَر کوٚر قبوٗل پَروَردِگارَن یا رسول اللہ تُہُنٛد مَشوَر آو پَسنٛد رۄبِ کایناتَس وَاتَّخَذُوا مِن مَقَامِ اِبْرَاهِيمَ مُصَلًّى أزکہِ بعد یُس عُمرہ کَرِ حج کَرِ ییٚلہِ یہِ گۄڈنٮ۪تھ طواف آسہِ کَران طواف پَتہٕ گژھِ یہِ ضروٗر پَنٕنہِ زٕ رَکٲژ مَقامِ اِبْرَاهِيمَس لَڑِ یا رسول اللہ صلی اللہ علیہ اَوَے ژےٚ اَنوَر صٲبَس مولوی اَنوَر صٲبَس کرٮ۪کھ نہِ دوٚپُن ژۄشوٕنی یارَن لَگہٕ ہا پٲری اَسہٕ ہا بہٕ سٲری سٲنۍ سردار رحمتہِ بے حد سوٗزِ نخبٲری اَسہٕ ہا بہٕ سٲری سٲنۍ سردار ژےٚ کیٛاہ گژھی مَنہٕ سٲری زانو مقبوٗل بٲری مُہاجِر اہلِ بیت بے انصار اِبن محرمَس منٛز کِرٛہِنۍ جَنڈٕ وٕچھِتھ أمیٖر معاویاہَس خلاف آجَک بولا اِبن محرمَس اَندَر عایشَس خلاف آسٮ۪کھ بولا یِتھ نہٕ کینٛژَن ہُنٛد لِٹریچَر وٕچھِتھ عثمانَس کُن بہٕ پَرون آسٮ۪کھ وَنان کینٛژَن ہُنٛد یہِ غلط بیانی وٕچھِتھ صحابَن مُتعلِق زُبان درازی آسٮ۪کھ اگر کوٚرُتھ ایمانَس دِتُکھ لوٚڑ پاو ایمان کوٚرُتھ ضایا منہج اپنا سٲری زانُک مقبوٗل بوری
مہاجر اہل بیت بی انصار بشور تیز برخرداری اصحاب ساری سن سردار ابی ابن قیم رضی اللہ تعالی ایمان دستار والن روزان خبر کتن کالچن دستار والن پنہ گر صحاب سمکھان نا پان نیرن وز تان ون وسیعت دپان دپان پار آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر میں ون تاس تکوا گو تم نے صاحب کیا ون چیچی سٹھا علم دیت مت رب میں نے سنا تو تے ون بو ون تم نے تکوا گو اگر سو کن سال تو تات و دی سک بگم یہ دوشن تے کن خور تے کن یا تات و دی پی پکنی ضرورت یہ دوشن تے جاڑی خور تے جاڑی سے کیا کرے ختم تے بگن بگن دونس بسمیٹ بوٹ پنن پالو یمو کنڈیو نج بچاؤ پنن پان کنڈیو نج بچاؤ پنن لباس دونے یت پوٹ کنڈو نش پنن پان چھک بچاون یت پوٹ کنڈو نش پنن لباس چھک بچاون یتھے پوٹ تمو چیزو نش پنن پان بچاون ام نا پسند رب سم نا پسند محمد رسول اللہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ بھائی منو آخرت کامیابی چھو مطلوب قبر زندگی ہن راحت چھو مطلوب اتقوا اللہ تو خود جو دل پنس پروردگارس والتنظر نفس ما قدمت لغد بے کر جو بار بار یمن شیٹھن ورین یمن ستھن ورین پنچان ورین اندر پنس پانس احتساب کال چنو جو لیف کل بٹ تراؤن پت کال چنو جو آرام تراؤن اس پنس پنس پانس کرن احتساب والتنظر نفس ما قدمت لغد پانت سے کیا کرت پگ کی دو خطر سامان تیار ایالس انوچ سے آز بیڑ ایالس انوچ سے لاکر ایالس انوچ سے علی شان مکان بناون خطر میٹیریل ایالس انوچ سے فیسلٹیز دنیای بشس نت خلاف شو مطلوب ایال کھاون ایال چاون ایالس رت کھن چن دن ایالس رت فیسلٹیز دن اسلام چنت منع کرن ایالس انوت ماز کلو تیس یمن چن ہاک یمن کھنے لکڑ بچے یم چھ دپن نا اشن سبزی وائن کیم اس گس تو تے چامن آس اس گس ماد آس اس گس تو تے دود آس گو اصل ایال رت کھاون تے چاون مگر کال چن پنس پانس تے کرن احتساب یت میں ایال خطر یز دوڑ دود کراس نٹ پور دراس وہ تس رام باغ دراس وہ تس راج باغ دراس وہ تس لال چوک دوڑ دوب ہپر تے دوڑ یپر تے دوڑ ام موجب کہ نلس ایالس مکمل کھن چن میلن مکمل کفالت میلن پرورش میلن ام گس نہ سختی اندر یہ گو پز مگر پنس پانس کر زی کال چن احتساب وزی ام پرمنٹ زندگی خطر ہمیشہ دی زندگی خطر کوچا دوڑ دوب کرت آج دوہس اندر کیا تھو سامان تیار کیا جی چت میں اس وسیعت کرمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھو امام ابن ماجہن اور ابواب الزہد اس اندر امی کو راوی شو ابو ایوب انصاری رضی اللہ تعالی ابو ایوب انصاری دپن شخصا آو ایک دو در درباری محمد رسول اللہ وقت چو کام ناتو منہا امیس متعلق تھوڑا سیرت کم ساتھ مانو دپن امی کو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کریو نصیحت میں کریو وصیت یا رسول اللہ مگر گچھا سن مختص
زیادہ زیوٹھ واز چھ مے ضرورت وقت سر تہ جان من دپ تیل تیل کیا چھو تہ گنٹہ تھومت جمعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سہ خصوصیت گبر مین تھون یاد پیغمبر صلی اللہ علیہ وسلم سندس فرمانس سہ خصوصیت تمو کور پانے بیان فرمو بشس کائنات اس من بناون آمد انا جوام ال کلی میون کلام چھ آسن مختصر مگر معنی چھ آسن ات سمندرن ہنز گہر ام کھوت زیادہ لہذا میون چھن زیادہ کلام زوٹ کرنچ ضرورت البت اس طالب علم سنس کلام چھ وضاحت ضرورت اس کس وائز سنس وازس چھ وضاحت ضرورت ام ون میں کریو مختصر تجامع وسیعت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اس بوانے مختصر تجامع وسیعت کیا گئی اذا کمت فی صلاتک فصل صلات مودئن ایمیان ببر یل کی نماز آسک پاک آج بڑھو چھ جمعہ اگر زند تھوئی ربن تم پت پڑھو دیگر اگر زند تھوئی ربن تم پت پڑھو شام جمعہ پڑھ دیگر پڑھ شام پڑھ فصلی صلات مودئن یہ پڑھ زی یمی نیت یمی کنسپٹ یہ میں زندگی آخری نماز خبر میں دیا ام پت بیاکھ نماز پڑھ ذات ذل جلال حضرت اللہ یلی امی کنسپٹ پن عبادت پیش کش کرش چا کری یت کامیاب اللہ تعالی چا کری وت کامیاب اللہ بدرگ برتر و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.